هي الله سائين ٻه ڄنگهان ڏنيون آهن ني مون کي. ها بابا. ها ڇا جي لاء هونديون آهن؟ گهمڻ جي لاء. پوء جڏهن مان کي الله هي ٻه ڄنگهان ڏنيون آهن ته مان تنهنجي هن رڪشي تي ڇو چڙهان؟ نچي هلايان مان پرين تنهنجي لاء تو. وعليڪم سلام بابا. ها بابا بيٺا ئي نه ڪريون. لکي لکي ويو. گهڻا ٿيندا بابا؟ 500 روپيو بابا. 500 روپيو؟ 500 روپيو. 200 روپيو وٺ ني بابا. نه بابا 500 روپيو پورو. هاڻي بيٺو آهيان هتي ٽائيم ٿو ٿي لائين 200 روپيي ۾ هر ڪوئي هلندو آهي. نه بابا نه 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 نه. روزي ڪيو ني ابا. روزي ته ڪيون ٿا ني بابا آيا ئي نه ڪريون روزي لاء آيا آهيون ني. وي وي بس. نه بابا ويهه ڪيئن نه بابا فائنل فائنل پوء به مان توکان 400 روپيو وٺندم. نه بس نه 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 هل بس 300 روپيا نه بابا نه بابا نه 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 300 روپيا وٺ ني. بابا بيٺو آهيان نه نه بابا نه بيٺو آهيان ته بابا روزي لاء بيٺو آهيان پنهنجي لاء ائين سڀ پورو پئي نه پئي مان تو کڻي وڃان. بابا تون هل وري موٽ تي هلان مالڪ نه بابا نه ملي ته پوء بس 300 روپيا وٺ هل. نه بابا نه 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 بس وڃ هل. هل بابا. بابا بس نه بابا نه بس بس وڃ تون وڃ بس وڃ منهنجي آرام جو ٽائيم آهي بابا مان سمجهه ڳالهه کي منهنجي آرام جو ٽائيم آهي سمجهه ٿو ڪر ني. هل 400 روپيا نه بابا نه نه بس روپيو به نه 500 کان سوا روپيو به نه وٺندو بس وڃ. هلو بس نه بابا نه هل مان 500 نه صاحب مون ڌارا ۾ ڳالهه ٿوري سمجهه ٿو ڪر هل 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 ته نه هلندا هل هل هل. هي گراهڪ هلندو لڳي ٿو ائين صبح کان نه ڪمايو آ ۽ بس چوانس ٿو بس اهو هلندو دل به چئي ٿي. استاد السلام عليڪم با هلدي با. وعليڪم السلام. سائين هل بابا. ڪاڏي هلان؟ گهر. مان ڇو هلان تنهنجي گهر؟ تنهنجي منهنجي گهر نه بابا مان تنهنجي گهر ئي ٿو ڳالهه ڪيان. تون منهنجي گهر ڇو هلدين؟ هل هلون ٿا هلداسين ني. ڇا جي لاء هلداسين؟ سواري تان. ڪهڙي سواريء تان؟ رسڪي تي وٺي هلندو مين، مان به اهو ئي پاسو وڃان ٿو، تون به اهو ئي پاسو هلين ٿو، وري اڳتي ڪري ويندومانء ني. ته تون هونئن ئي اڳتي وڃين پيو ني؟ ها اڳتي وڃان پيو. ته پوء تون پاڻ وڃ ني، مان کي ڇو ٿو وٺي هلين؟ پاڻ مان چوان ٿو تون هل ني. ته تون پاڻ وڃ ني. هل بابا بس مان معافي بابا معافي معافي بس معافي ٿي بس. ڇا جي معافي؟ بس چيوسين ني بس غلطي ٿي وئي مان توکي بيهاريو. معاف ڪيان؟ بس معاف ڪر بس. مان تو تون فقير آهيان مان توکي معاف ڪيان. نه فقير نه مان اهو توکي چيم ته مان توکي اڳتي ڇڏي اچان ٿورو اڳڀرو ڪري اچان مون کي ڪهڙي خبر تون ائين ڳچيء پوندين. ته مون کي پنهنجو گهر ناهي ڇا ڏٺل؟ خبر آهي توکي مان کي ڏٺل آهي هر شيء جو پر پوء به مان توکي چيم ته اڳڀرو ڪري اچان مان توکي استاد اهڙي ڳالهه ڪاڏي ڪاڏي ڪاڏي؟ تنهنجي گهر. تون منهنجي گهر ڇو هلندين؟ ته پوء تون هلندي هلين به ته هوڏي ايندو ني منهنجا بابا. ته پوء مان پنهنجي گهر توکي ڇو وٺي هلان؟ نه ته پوء مون کان غلطي ٿي وئي مان توکي چيو ني ته پوء تان وڃ ني تون بس. ڪاڏي وڃان؟ پنهنجي گهر. ڇو وڃان؟ ڪاڏي ويندين باقي؟ منهنجي مرضي جاڏي به وڃان. پوء تنهنجي مرضي پنهنجي جاڏي به وڃين ته پوء بس وڃ. نه تون مان کي ڇو پيو وٺي هلين؟ مون کان غلطي ٿي وئي چيو مون اهو ته مان مڃان ٿو ني مون کان غلطي ٿي وئي بابا. نه غلطي ته ٿي توکون جي بابا. ٺيڪ آ رڙيون ڇا جي لاء ٿو ڪرين ڪتي واريون سڄو پاڙو ڪٺو ڪرڻ اها ٿي. به ڳالهه آهي. غلطي ٿي وئي غلطي ٿي وئي ها ته تون مون کي معنيٰ ڇا جي ڪري پيو وٺي هلين ته جيئن سهولت پيو ڪرين. سهولت جي ڪري ۽ مان چيومانس الائي گهمي سگهي ٿو الائي نٿو گهمي سگهي مون کي ڪهڙي خبر ان جي ڪري. هي الله سائين ٻه ڄنگهان ڏنيون آهن ني مون کي. ها بابا. ها ڇا جي لاء هونديون آهن؟ گهمڻ جي لاء. پوء جڏهن مان کي الله هي ٻه ڄنگهان ڏنيون آهن ته مان تنهنجي هن رڪشي تي ڇو چڙهان؟ مان اهو سمجهيم ته الائي گهمي سگهي الائي نه گهمي سگهي مون کي ڪهڙي خبر هيئن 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 گهمي ٿو مون کي ڪهڙي خبر تون هيئن هيئن ڪيئن ٿو گهمين. اڙي نابين آ ڇا؟ مان ته ڏٺم ني مان چڱو ڀلو پيو اچان. ڏٺم پريون کان بابا. تون مون کي روڪيو ڇو؟ تون مون کي روڪيو ڇو؟ نه روڪيو ته مان انهيء ڪري روڪيو چيومانء ته تون هل. استاد بس غلطي ٿي وئي اسان کان بس معافي ڏيو بس. نه توکان غلطي ٿي وئي هاڻي مان کي تون اهو ٻڌاء ته تون مون کي بيهاريو ڇو؟ جڏهن مان چڱو ڀلو رستي سان وڃان پيو ته تون مون کي ڇو روڪيو؟ مان ان جي ڪري چيم وڃان به مان به انهيء پاسي سان ٿو سهولت سان مان توکي وٺي هلان انهيء ڪري مان چيو. ڪاڏي وٺي هلين ها؟ گهر تنهنجي. تون مون کي گهر ڇو وٺي هلين ها؟ مان جڏهن روز پاڻ ويندو آهيان ته تون مون کي روز وٺي هلندو آهين. ته اها ڳالهه ناهي پر مان توهان کي ڏسي ورتم ته انهيء ڪري چيم ني وڃان به اهو ئي پاسو پيو ني. معنيٰ توکي منهنجو رستو گهر جو ڏٺل آهي ني؟ رستو ته هاڻي رسڪي وارا آهيون رستو ته سڀ جي گهرن جو ڏٺل هوندو ني بابا ڪو ڪاٿي لهندو آهي ڪو ڪاٿي لهندو آهي ڇا ڪيون بس. تون منهنجو ٽائيم وڃايو آهي هاڻي هن سان ڪير منهن ڏيندو. ٽائيم وڃايو آهي ني. ڇو ڙي مان تنهنجي 100 رپئي تي ويٺو آهيان ڇا؟ تون مون کي سڏ ڇو ڪيو؟ ڇا اهڙو لڳي ويو؟ معنيٰ مان چريو آهيان، مان ڌو چريو آهيان. سو مون ڇا ٿيندو؟ سو مون چانهه ايندي، پاڻي ايندو، ڪيڪ ايندو، بسڪوٽ ايندو، ڇا ايندو؟ نه نه سو مون ڪجهه به نه ٿيندو، سو مون ڪجهه به نه ٿيندو. سو گهر ۾ ئي نٿو پئي بابا. سمجهه ٿو ڪر، سو گهر ۾ ئي نٿو پئي بابا. بس اهي ئي آهن. ٻيهر تڪڙ ڪري مان ٻڌائي ٿو ڇڏيان ٻيهر تڪڙ صفا نه ڪجانء ڏسي وائسي سڏ ڪجانء. ٻڌ ته سهي ٻڌ ته سهي ني وري هتي ته نه ڳالهايان ني ٻڌ سمجهه ني ابو هاڻي پوء سمجهه ني. هاڻي روزي ٻئي ڪمايان سمجھ توکي ان ۾ کڻي وئين ٻئي ڪنهن کان ٿو ڪمايان ني بس وڃ. اڄ ڇڏيائين ٿو پر ٻيهر تڪڙ نه ڪجانء ڏسي وائسي سڏ ڪجانء. ڀلائي ڀلائي جان ڇٽي. چنڊا چنڊا لڳي ويا آهن صبح لاڪون بابا هڪڙو لڳي ويو چنڊو هي ٻيو بس هاڻي هن کي چنچي کي وڪڻان ٿو ڪيلن جي ريڙهي ٿو هڻان موسم به ڪيلن جي آهي بس اهو ڪم ٿو ڪيان هي ته ڪم نه ٿيندو بابا ماري ڇڏيان. اسان مون رڪشي وارا ڪمائيندا وتامانس ني 200 روپيا مڙئي کير ٻير وٺندو. اڙي واهه واهه هي 200 جي وچ ۾ وري 500 جو نوٽ به. اسان وڏو نانگ نيراني موٽي ايندا آهن، هي وري اسان کان ڪرايا وٺندا. هلڻ ئي ڪيو، هنن مون کير ٿو وٺان، هي سڀاڻي لاء ٿو رکان.